ڪٿڙڪين، پسي تون ڪٿڙڪين، تون تڪبر منجهه پئي. اچو اچو اڳلي وري چوي ليلا کي لوڪ. اچو اچو اڳلي چوي ليلا کي لوڪ. اندر اوڀالن سين ساڙي ڪيونس سوڪ. بالاپڻ جو ٻوڪ ڪرج ويو ته ويچاريء کي وسري. ڪنور نالي هڪ شهزادي هجي، ڪنور نالي هڪ شهزادي هجي، ان وٽ اسين هار اهڙي قسم جو هيو جو اونداهيء ۾ سوجهرو ڪندو هجي. فريب ڪري ليهور جي شهر ۾ آئي، مسڪيني جهوپڙي خريد ڪري، رات جو هار جي سوجهري تي ارٽ ڪتيندي هجي. ان هار جي خبر سڄي ليهور جي شهر ۾ پئجي وئي هلي. ليلا شهزادي کي ڪن ماڻهن وڃي ٻڌايو. اي شهزادي ليلا، تنهنجي شهر ۾ هڪ مسڪين عورت ٿي رهي. ان وٽ هار اهڙي قسم جو آهي جو تون بادشاهزادي جو لائق آهي. سي ليلا ڪوروء کي پاڻ وٽ گهرايو محلي ۾. ليلا ڪوروء کي پاڻ وٽ گهرايو محلي ۾. پڇي ته مائي ڪورو تون مسڪين عورت آهين، تو وٽ قيمتي هار ٿو ڏسائجي. هار جو ڏٺئي ته ويتر دل کسجي ويس هلي. تون مسڪين عورت آهين، اهڙي قيمتي هار کي ڇا ڪندين؟ جيڪي پئسا وٺي توکي ڏيان اهو هار کڻي مون کي ڏي. ڪنورو ته وڏي هوشيار عورت هئي. ڪنورو چوڻ لڳي ته مائي تون بادشاهزادي آهين، پر هي هار پئسن جو ناهي. هڪڙي شرط تي هار ملندو. تنهنجو چنيسر بادشاهه رات جا چار پهر نه مون کي ڏين ته هار کڻي آئون توکي ڏيان. ليلا سوچ ۾ پئجي وئي هلي ته هار ٿي ڪمايو وٺان، چار پهر رات گذري ويندي ڪهڙي وڏي ڳالهه آهي. جد مائي آيو چنيسر توکي هار ڏي مون کي. هي رات هوشيار عورت ڪنورو هوشيار عورت هئي. ڪنورو چوڻ لڳي ته مائي سودي جا ڪي شرط شروط به هوندا آهن. هي دستاويز گهرايو ويو. سودو لکيو ويو ان دستاويز تي. ليلا پنهنجي هٿ جي صحيح هڻي ڏني ان دستاويز تي. واپار ڪرڻ جو پاڻ ۾ ٿيو. پر سي چنيسر ليهور جو بادشاهه هجي سو مسڪين وٽ ڪيئن وڃي سگهي. ليلا کي رسائي ڏيڻو هو ان جڳهه تي. ليلا ڇا ڪيو ڏاڏا چنيسر کي نشا پياري نشي ۾ گرفتار ڪري ٻانهڙي ڏئي نشي جي حالت ۾ اچي چنيسر کي ڪورو جي جهوپڙي ۾ ڇڏيائين. سڄي رات چنيسر ان ٽٽل کٽ ۾ گذاري. ڪورو سي واهه هڻندي رهي چنيسر ڄام کي. جڏهن صبح ٿيو چنيسر کي نشي ڇڏيو. چنيسر کڻي ڏسي ته ڪنهن مسڪين جي جهوپڙي ۾ پيو آهيان. چنيسر پڇيو ته مون کي هت ڪنهن آڻي ڇڏيو آهي؟ چي سرڪار تون وڪامي مون وٽ آيو آهين. پڇئي ته تون ڪير آهين؟ تون ڪير آهين مون کي واهه ٿي هڻين؟ چي سرڪار آئون تنهنجي ٻانهي آهيان. چنيسر بادشاهه چيو ته آئون ليهور جو بادشاهه آهيان، مون کي ڪير ٿو وڪڻيو سگهي؟ دستاويز ڪڍي ڏيکارين ته سرڪار تنهنجي شهزادي ليلا، راڻي جيڪا شهزادي تنهنجي ليلا آهي، اها وڪڻي مون کي هت ڏئي وئي آهي. چنيسر بگڙي ويو هليو. ڏٺئين ته برابر ليلا جي هٿ جي صحيح لڳي پئي آهي. آيو پنهنجي محلي تي. ليلا کي سڏي ته بي حيا ليلا هي ڇا ڪري آئي آهين؟ سو هار آڱر ۾ هجيس، هار کي گهمائيندي اچي، نخرا ڪندي اچي، ڇو ته چنيسر بادشاهه سان اڳي اهڙا حجتون ڪندي هئي. چنيسر چيس اڙي بي حيا ليلا منهنجو قدر ڪونه ڪئي. آئون زماني جو بادشاهه هوس اهڙا ڪئين توکي هار وٺي ڏيان ها. هاڻي منهنجو قدر ڪونه ڪئي منهنجي ڪم جي ناهين منهنجو ليهور خالي ڪر. شل شاهه لطيف چوي ته اهو مڻيون وجهي ڇڏ مچ ۾. عورت ڪهڙي ڪم جو سينگار عورت ڪندي آهي پنهنجي ور کي خوش ڪرڻ جي واسطي. ور ان هار تي ڏئي ڇڏي. هاڻي اهو هار پائي تون سونهن ڀلا ڪنهن کي ڏيکاريندين؟ شل شاهه لطيف چوي ته مڻيون وجهي ڇڏ مچ ۾. اوئي الله تون ته هاڃي هڻي هار. مڻيون وجهي ڇڏ مچ ۾ هاڃي هڻي هار. سوڀي سک سيد چوي تون واري سڀئي وسار. راجا تو تي ريساڻو گهڻو. ڄڻ ريساڻي جو اکر آهي ٿر جي ٻولي جو. ڪاوڙيل کي ريساڻو چوندا آهن. راجا تو تي ريساڻو گهڻو ٻيو سٽاڻو سردار. چئو ڏس چنيسر ڄام جو آهي ڏيهان ڏيهه ڏهڪار. هو ٺاڪر اکين جو ٺار، مٺي مڻيء تي ٿي مٽي. او نڀاڳي ليلا منهنجي ڪم جي ناهي، منهنجو ليهور خالي ڪر. تنهن مڻيون ڪهڙو آهي، هٿ ۽ وڏائي آهي. وڏائي ته ڪنهن کي به ڪونه ٿي جڳائي. لوڌ جي جڏهن محلي کان ٻاهر نڪتي. آئي پنهنجي هڪ جيڏي سرتين وٽ. اٺ تي ٽپڙ رکيائين. پر جتي نه بادشاهزادي ٿي گذاري. بادشاهزادي ٿي گذاري ته انهيء شهر تون آسرو ليلا جو نه پيو کڄي. هاڻي سرتين کي منٿون ڪريو، اٺ کي ٿورو ڪاهيو اڳتي وڃي، پر آسرو نه کڄي، وريو اچي اٺ کي ٻڌي. شهنشاهه لطيف چوي ته نيو ٻڌو پئي روئي، نيو ٻڌو پئي روئي. اڱڻ تي جهوڪيو ڪرهو، ڪرهو سي اٺ کي چوندا آهن سنڌيء ۾. نيو ٻڌو پئي روئي، اڱڻ تي جهوڪيو ڪرهو. هاڻي ڪا چنيسر کي چوي ته اڄ ليلا وڃئي پئي لليو. ڪو وڃي منهنجي پاران ليلا جي نالي چوي ته ليلا اڄ ٽپڙ کڻيو ٿي وڃي ليهور مان. هي مسڪين ماڻهو به ٽپڙ شهر مان کڻندو آهي ته ان جي واسطي ڪجهه آساس ضرور ٿيندو آهي. يار هي مسڪين آهي پر ڇو ٿو لڏيو وڃي منهنجي ڳوٺ مان. ماڻهو مڙي سڙي چنيسر ڄام وٽ آيا. ليهور جا ماڻهو مڙي چنيسر ڄام وٽ آيا ته چنيسر ڄام ليلان ڪو زمانو اسان جي راڻي هئي. اسين سڀئي ليلان جي در جا سلامي هئاسين. اڄ هن جا بلڪل برا حال ٿي ويا آهن. بلڪل ان جا برا حال ٿي ويا آهن. اسان جي درن تي پئي دانهون ڪري. وارن ۾ مٽي پئجي وئي ٿس. يا ته ليلان کي تون پاڻ وٽ ويهار، تون بادشاهه آهين، يا تون پاڻ وٽ ليلان کي ويهار، نه ته پنهنجي هٿ سان ڪيڏانهن وڃي ليلان کي ڇڏي آ. ڇو ته اسان ليلان جي ڪري بلڪل تنگ ٿيا آهيون. چنيسر بادشاهه چيو ته ليهور جا ماڻهو! اوهان کي اها خبر آ ته ڪهڙي زائفان آهي جنهن جي واسطي توهين مون وٽ آيا آهيو؟ ڍٽ ڌڻي چوين ته لڏي ٿي ته لڏايوس. جڏهن لڏيو ٿي وڃي ته پاڻ ٽپڙ ٻڌي روانو ڪري ڇڏيوس ته هلي وڃي. لڏي ٿي ته لڏايوس، اوهين مڌ م روڪيوس ماڻهوا. هيء توها اٿو جوء، جي پنهنجو مڻيء تي ور مٽي ڇڏيو. اها بيوفا زائفان آهي جو پنهنجي ور جو ئي قدر ڪونه ڪئي. اوهين هن کي ڇو ٿا پاڻ وٽ ويهاريو؟ ڀلا ليلان جي اوهان کي ايڏو تنگ ٿي ڪري؟ ليلان اوهان کي ايڏو ٿي تنگ ڪري ته مون ڏي ڏياري موڪليوس ته آئون ٿو ليلان کي سمجهايان. ليهو جي ماڻهن اچي ٻڌايو. شهزادي ليلان کي ٻڌايو ته توکي چنيسر بادشاهه گهرايو آهي. دل ۾ خيال اچي ته ماڻهن جي چوڻ تي ماڻهن جي چوڻ تي وري ڪو رحم آيو اٿس مون کي وريو ٿو ويهاري. يڪي ڊوڙ درٻار ۾ آئي. چنيسر چيس ڙي بي حيا ليلا! رات ڏينهن جيڪي تنهنجي در تي ٽڪر کائيندا هئا، رات ڏينهن تنهنجي در تي ٽڪر کائيندا هئا، رات ڏينهن تنهنجا سلام ڪندا هئا، تون اڄ انهن جي درن تي پئي دانهون ڪرين، انهن وٽ مجبور ٿي پئي آهين. مون مان ڪجهه به ڪونه ورندئي، هينئر جو هينئر منهنجو لهور خالي ڪر. عرض ڪيائين ته سرڪار! ڪهڙو مون ڏوهه ڪيو آ؟ حجت مون توسان ڪئي هئي. چي ته مڙي ليلان، توکي مجال ڪهڙي جو مون بادشاهه سان حجتون اهڙيون ڪرين؟ تون ته ٻانهيء جي مثال مون وٽ ٿي رهين. توکي مجال ڪهڙي بادشاهن سان اهڙيون حجتون ڪرين؟ ٻانهپ جو ڪم آهي ته جيڪي مالڪ چوي ان مطابق ڪرڻو آ ڪم. ٻانهي جي مثال مون وٽ ٿي رهين. جت هئين ٻانهي تون ٻانهپ لاهه، نڪي ٻانهپ جا حڪم بجا. او هئين ٻانهي تون ٻانهپ لاهه، نڪي ٻانهپ جا حڪم بجا. هر ٻانهي ٻاڏائين ٻانهپ لاهه، اها وري ٻانهپ توکي ڪانه ملندي. او ٻانهي ٻاڏائين ٻانهپ لاهه، جو ٻڀايس وئي توتي بري. او هاڻي ٻڀايس وئي توتي بري. ليلا ڇڏي ڏي شهر the هور، وڃ اٿي ڪنهن ديس وري. او ليلا ڇڏي ڏي شهر the هور، وڃ اٿي ڪنهن وڃ اٿي ڪنهن ديس وري. وڃ مٺي ڪنهن ديس وري، تون هتان ته هڪدم وڃ ٽري. ليلا ڇڏي ڏي شهر the هور، وڃ مٺي ڪنهن ديس وري. ليلا ڇڏي ڏي شهر the هور، وڃ مٺي ڪنهن ديس. چنيسر چيس ڙي بي حيا ليلا، مون مان ڪجهه به ڪو نه ورندئي. تو اڳي به اهڙيون حجتون ڪيون آهن، تئين گمراهه اهڙيون حجتون ڪيون اٿئي، آخر آئون ڪيتريون برداشت ڪندس. جتو پاڻ ڪيو.